السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تے بس ٹھیک ہے۔ میں محمد عدنان تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل سرائیکی ولاگ 302۔ تے اڄ دا نیو ولاگ ہے، بڑا ہی مزیدار ہے۔ تے اڄ تقریباً چنڳا جا رہا، وی آئی پی سورج نکتا کھڑے تے بڑا ہی مزیدار ولاگ ہے۔ چیک کرو تساں، ماشاءاللہ، اے میرا چھوٹا جیہا کزن پاݨی لاتی ودے، پتہ نہیں کݙے ول ڳیا۔ اے ݙیکھو، تقریباً میں نوں وی چھوٹا ہے، او پاݨی لاتی ودے۔ چیک کرو ماشاءاللہ۔ اڄ دا ݙینہہ وی بڑا مزیدار ہے تے اڄ سورج نکلا کھڑے، کیونکہ اڄ امید کائنا ہئی اڄ وی، تے 10 ݙیہاڑے دا اعلان ہے کہ سورج کیا۔ چیک کرو ماشاءاللہ، پاݨی لڳیا کھڑے تے میرا کزن پاݨی لاتی ودے تے اڄ دا ولاگ بڑا ہی مزیدار ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو کوں لائک کر ݙیو تے ولا شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ ڄلدے پئے ہیں، میرے کزن ہوݨی میچ کھیݙدے ودن تے ولا ملدے ہیں۔ Welcome back viewer, تیں کھڑے ہاسے تے میچ کھیݙدے کھڑے ہاسے، ول نماز the time تھی ڳیا عصر دا۔ میں آکھیا کیوں نہ ڄلدے سے نماز پڑھ گھنوں، تے ہݨ عصر دی نماز پڑھ گھندوں، ولا ملدے ہیں تے ولا بݨیندے ہیں ولاگ۔ Welcome back viewer, نماز پڑھ گھدی سے، جائے نماز کوں رکھ ݙتے سے اتھاں کھٹڑے تے، تے ہݨ ڄلدے پئے ہیں ٻاہر۔ اینکوں کر ݙیندے ہیں دروازے کوں بند، اینکوں کر ݙتے سے بند، دروازے کوں کر ݙتے سے ویور بند، تے ہݨ ڄلدے پئے ہیں ٻاہر۔ آ ڳئے ہیں ٻاہر، تے ٻاہر دا ماحول چیک کرو، وی آئی پی پیارا ماحول ہے۔ تساں میرے پودے چیک کر گھنو، جیڑھے میں پودے رادھے کھڑن گھر وچ، وی آئی پی پیارے لڳدے کھڑن، کیونکہ میں انہاں دے گملے سارے سائیڈ تے کر ݙتے ہن۔ چیک کرو ماشاءاللہ، وی آئی پی پیارے نظردے پئن۔ تے ایندے وچ میں ہمبا وی سٹ ݙتا ہئی، کیونکہ ہمبا فائدے مند ہوندے، زمین کوں ٹھنڈا کریندے۔ چیک کرو ایندے وچ وی۔ تے باقی ٻئی جگہ تے وی رہاوݨے نے، ڄل تے میں تہاکوں ݙکھیندا، او نشان وی لڳے پئن۔ تے اڄ دے ولاگ وچ میں پریشان ہی ہم تھوڑا جیہا، کیونکہ میری جیڑھی ویڈیو ولاگ یعنی کہ جنہاں ہݨ ولاگ بݨیندا کھڑا سٹک نال، اے گم تھی ڳئی ہئی۔ تے اے ول اوکھیں سوکھیں لبھی ہے۔ میں آکھیا ول نویں گھنݨی پوسے، ول لبھ ڳئی ہے۔ کیونکہ ہر جاہ تے ہکی جاہ تے سٹک کائنی رکھیندے نا، کئی ویلے کیڑھی جاہ تے ولاگ بݨیندا ہوندا، کئی ویلے کیڑھی جاہ تے، ولا سٹک اتھی رکھی رہندی ہے۔ چیک کرو ماشاءاللہ، اے جگہ تے لائی سن پودے، اے ہی جگہ تے سدھے۔ تے ہݨ ڄلدے میں تہاکوں ٻاہر دا ماحول ݙکھیندا، ٻاہر دا ماحول وی آئی پی پیارا ماحول۔ تے چنڳا چنڳا وی آئی پی ماحول ہے، ڄل کے تے تہاکوں او ݙکھیندا۔ تے میݙے ویور آہدن بھئی توں ہکی لینگویج وچ ویڈیو بݨائی کر، میں کیونکہ حالی نواں نواں میں ہی ہو جاگن ول کہیں ویلے کیڑھی زبان تے کہیں ویلے کیڑھی زبان۔ آہستہ آہستہ سکھ ویسوں۔ میرے ماموں ہوݨی ہن دبئی نوں ولے نوں، آکھے نے توں ہکی زبان وچ ویڈیو بݨائی کر۔ میں آکھیا آہستہ آہستہ سکھ ویسوں۔ تے اگر میں ویڈیو بݨائی، میرے کزن ہوݨی میچ کھیݙدے ودے ہن، لڳدے بھائی ہوݨی خان پور ڳئے ہن، او وی ول ہن۔ نماز پڑھدا کھڑا، موٹر سائیکل تے ڳیا تے پراݨے گھر موٹر سائیکل کھڑایا اس نے۔ تے ماشاءاللہ شام دا ماحول ہے، چیک کرو، وی آئی پی پیارا ماحول ہے۔ چیک کرو گندم، گندم وی ماشاءاللہ چنڳی وݙی تھی کھڑی ہے۔ تے میں نال کنوں تہاکوں ݙکھا ݙیواں تاں اتھوں چیک کرو ماشاءاللہ بڑی بڑی گندم تھی کھڑی ہے۔ تے کجھ ݙینہاں بعد اے وݙی تھی ویسے، ول ایندے تے بج لڳݨ شروع تھی ویسے، ول جیویں سکسے ول ایندے داݨے پیسن تے ول او وی آئی پی لڳسن، بڑی پیاری لڳسن۔ تے میں اگر اے ولاگ بݨایا، میرا کزن ہوݨی پاݨی جھلی ودن، او پاݨی لا تے ڳئے گھر۔ تے میں ولا، میں وی گھر آیا پیا نماز پڑھݨ، تے انہاں دی بور بند کر ݙتا، بور بند کر کے تے ولا گھر ڳئے ہن پئے، گھر ڳئے ہن پئے او، گھر یعنی کہ پاݨی لا تے گھر ڳئے ہن پئے۔ تے میں ولا اتھاں نماز پڑھدا پیا، میں ہݨ پڑھے ہاں وضو شضو کر تے اتھاں چیک کرو ماشاءاللہ پاݨی لڳ ڳئے تے او پکشی وغیرہ جیڑھے بج ہن کہ جیڑھے گندم دے بج خالی بچے پئے ہوندن او ول اے کھا ویندن، یعنی کہ انہاں وی غذا جذب کرݨی ہوندی ہے۔ تے ول او چیک کرو ماشاءاللہ ڈھڳ ودن۔ تساں ݙیکھی جو میں ایاں وٹاں مریساں تے اݙدے ݙیکھی جو۔ اے 1 2 3۔ چیک کرو ویور، ڈھڳ سارے ودن۔ سورج کھڑے نا سامݨے ہی ہو جنگ صاف نہیں نظردے۔ تے میں ہݨ آپ دے موبائل دی بیٹری ݙٹھی، موبائل دی بیٹری تقریباً 35% کھڑی ہے۔ میں آکھیا کیوں نہ جلدی جلدی ولاگ بݨا گھنوں تے ول موبائل کوں چل تے لاؤں تے موبائل کوں چارج لیسوں تے ول ایڈیٹنگ تے اپلوڈنگ مسئلہ نہ تھیسے نا ول۔ کیونکہ بجلی ہݨ سردیاں کوں بجلی تنگ کیتی رہندی ہے، کہیں ویلے آندی ہے کھڑی، کہیں ویلے ویندی ہے کھڑی، گھنٹہ گھنٹہ کھن۔ ایہو وجہ کنے ول میں پاور بینک چارج لا سٹیا، پاور بینک تے بجلی ویسے پئی۔ اگر بجلی ہݨ جلسوں نہ کھڑی ہوسی تاں ول موبائل تے لا ݙے، پاور بینک تے لا ݙیسوں جل تے۔ ہݨ پہلے ݙیہدے ہیں بجلی آئی ہے۔ گھر جلدوں، گھر جل کے ݙیہدے ہیں بجلی آئی ہے، ٹھیک۔ متاں ولا پاور بینک تے موبائل چارج لاوݨا پوسے۔ تے تساں جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، ویڈیو کوں لائک کیتا کرو تے پیارے پیارے کمنٹ کیتے کرو، کیونکہ تہاݙے کمنٹ ہی ساݙے حوصلہ افزائی ݙیندن۔ چیک کرو ماشاءاللہ گھر دے سامݨے والی گندم تے گھر دے سامݨے پرلی سائیڈ نوں وی آئی پی پیارا ماحول ہے، چیک کرو۔ اجرے کماد دی چلائی ہے، اجرا سامݨے کماد کھڑے، اے چلائی تھیسے۔ ایندی چلائی تھی ویسے تاں وی آئی پی پیارا لڳسے، بہت ہی خوبصورت سین لڳسے، وی آئی پی، وی آئی پی پیارا لڳسے۔ ہݨ جلدے پئے ہیں گھر والی سائیڈ تے اتر۔ تے چیک کرو ماشاءاللہ ویور، اے میرے گھر دے پچھلی سائیڈ کنوں ہے، تساں چیک کرو گھر دے پچھلی سائیڈ نوں گاہ ہے، اے پچھلی سائیڈ دے لوک ہے۔ Welcome back viewer, شام the time تھی ڳئے تے سردی ہے، مغرب the time we تھیوݨ والا ہے، اذاناں ملݨ والیاں ہن۔ تے میں آکھیا کیوں نہ جل تے نماز پڑھوں، نماز لازمی ہے۔ ول میں ڳیا وضو کیتے، پہلے تاں ہوں لے ویڈیو ولاگ دا اینڈ کیتا ہم۔ ہوں جیڑھے ویلے او ولاگ روکیا ہم، ولا موبائل کوں چارج لا سٹیا ہم۔ تے او ولاگ بݨایا ہم سٹک نال، اے حالی ہتھ تے چاتی ودا موبائل۔ ہݨ جلدے ہیں، نماز پڑھدے ہیں۔ تے ماحول چیک کرو، ماشاءاللہ پیارا پیارا ماحول ہے۔ شام the time ہے، نیو جگہ کیسی لڳدی پئی ہے۔ چیک کرو ماشاءاللہ۔ تے اتھی کریندے اڄ دے ویڈیو دا اینڈ۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ تے ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم، وسدے رہو۔